شہباز، گرمی دا حال تاں نہیں؟ گرمی دی او نہ پچھ حال۔ گرمیاں ہن؟ زور ہن۔ کنڈ کیوں پُسی پئی تیݙی؟ خیر ہے تیݙو زیادہ؟ اے پگھر ہے۔ السلام علیکم دوستو، میں تہاݙا ساری سنگت دا نوکر نیاز مند اختر عبرت۔ اے میݙا ہمسایہ ہے، میݙا ٻال ہے، بھرا ہے۔ میں کوئی 50، 60 فٹ ڳلی اچی کراوݨی ہئی۔ ایں نوجوان کوں آکھیم ٻیلی توں جیڑھا کم تیݙے ݙا دا توں کر ݙے۔ اے شریف آدمی فجروں کا لڳا پئے، محنت مریندا پئے۔ انتہائی شریف النفس ٻچہ ہے۔ گرمی دی حالت ایہا جیڑھی ݙیہدے پیو، ݙیہدے پیو سنی۔ ایں ٹائم ݙینہہ دے تھیندے پئے 3۔ اے گرمی ہے۔ اینکوں میں تقریباً 11:30 بجے چھٹی وی ݙے ݙتی، بابا جتنی میں کم تے لڳا ڳیا ہم۔ میں اینکوں آکھیم توں جیڑھا ٹائم دل کرے تھک میں چھٹی چا کریں۔ ولا 3 بجے آئے۔ ولا وی آہدا پیا جو استاد جی ٻیلی انتہائی گرمی آ، ایندے وچ کوئی شک والی ڳالھ کائنی۔ میں تاں کوشش کریساں کہ ایں ٻال کوں راضی کریساں، جتنے تک اوندا حق بݨسی ݙیساں۔ لیکن ساݙے ملک دے وچ غریبی دا یا بے روزگاری دا حال اے ہے، اتوں مہنگائی ہے۔ ݙاڈھی مشقت، مزدور، میں آپ ہی غریب گھر دا واں، مزدور ہاں۔ انتہائی مشقت مار کے ہی ݙیہاڑی گھنݨی پوندی ہے۔ میں ہک سویرے جو نوجوان ہے، میں اینکوں آکھیم یار، میں چلو آ ڳیا، ٹھیک ہے نظام، اللہ مالک ہے، رزق صرف اللہ دے ہتھ پاسے۔ نہ تاں توں کیا کریں؟ آکھیس میں وݙی مارکیٹ ٻہاں اتھائیں، اللہ سوہݨا تقریباً روزی ݙے ݙیوے ہا۔ اے ہک توکل دیاں ڳالھیں دا۔ غریبی ہے۔ آئے ݙے پاݨی پی گھن، پاݨی پی گھن، پاݨی پی گھن۔ میں اپݨے یار نوجوان واسطے ٹھڈے پاݨی دا کولر وی بݨا گھدے، کیوں جو ساݙے ہمسایہ ہے، محنت مریندا یار۔ برف والا کولر بݨا ݙتم یار، میں جیڑھا تھوڑا ڈھیر کم تھیوی کر۔ میݙے ہتھ وس کولوں ڈھیر ہا، میں ہیں ڳالھوں کائنا پیا کریندا ہم۔ شہباز کیݙے ہے؟ گلاس۔ گلاس۔ شہباز، جیویں مہینے اچ چوکھیاں ݙیہاڑیاں لڳ ویندین، سارا مہینہ کم لڳا رہ ویندے یا ݙیہاڑیاں کجھ ترٹدیاں رہ ویندین؟ کجھ ترٹ ویندین۔ مہینے اچ 15، 20 ݙیہاڑیاں لڳ ویندین؟ گھٹ۔ گھٹ لڳدیاں نا۔ معافی اللہ پاک۔ ویسے ݙیہاڑی کیا پئے ݙیندن چوٹی ترین اچ؟ 800۔ 800 ݙیندے پئے ہن۔ روٹی پاݨی ناشتے ہی ݙیندے ہوسن۔ ہاں۔ اچھا، اللہ مالک، اللہ مالک۔ 800 مزدوریں دے حق اچ زیادہ تھوڑی نہیں، محنت ڈھیر ہے۔ اڄ ݙیکھو نوجوان بالکل ہی نوجوان ہے، مزدوری کریندا پئے۔ تے ایں ٹائم اوندی کیفیت کوں میں ݙیہدا پیاں کہ اوندا جسم جیڑھا ایں گرمی دی وجہ کولوں کمبدا پئے۔ گرمی ہے، اونکوں اے روک ٹوک کائنی جو توں ڈھیر کر یا کم ہی کر پیا، پاݨی جانی میکوں پلاویں۔ لیکن شودا کریندے، کریندے، کریندے تھک پوندے، اپݨی غیرت دی اور ذمہ واری دی وجہ کولوں کم کریندے۔ غریبی دا حال ہے۔ حکومت دیاں ساݙے نال محبتاں ایہے ہن جیڑھیاں ݙیہدے پیو، کوئی شے گھنݨ دی کائنی۔ اے تاں 1000، اے 800 روپے، کوئی 1000 وی چا ونڄے تے شام کوں شاید میرا دل آہدے ترے ݙیہاڑیں دی سبزی دے پیسے وی نہیں تھیندے، اتنی مہنگائی ہے۔ ولا تازی والا ہے، سارے دا سارا مہینہ محنت کریندا رہ ویندے، کہیں طرح میں ٻچیں دی روزی کمندے رہ ونڄاں۔ بزرگ ایندا والد صاحب گری گرا جہاں کمزور بندہ ہے۔ بہرکیف، ساݙی دعا ہے اللہ پاک ایں بھرا کوں اللہ حلال دی روزی عطا فرماوے تے ڈھیر ساری عطا فرماوے۔ ادا میݙی سولنگ دا اے جاہ دا، سولنگ والی اے حصہ جاگہ ٻہہ ڳیا ہا۔ کافی، کافی سال پہلے اتھائیں ممبریں میرے خیال وچ کجھ بݨوا ݙتا ہا۔ بارشاں دی وجہ کولوں، آ ونڄ دی وجہ کولوں اے جاہ ٻہہ ڳئی ہئی۔ ولا ڈھیر دفعہ آکھیے سے، پوسٹاں وی ایندے فیس بک تے لائن سے۔ کولو کول دوستیں کوں آکھیا ہی سے، یار محمد خان لغاری دا دورے، ہاں، گودے کوں مل پوو، گودا ضرور ݙیسی۔ ولا پوسٹاں ہی لیندے ہاسے یار، بھٹے کالونی دے وچ وی کوئی چوٹی ترین دے وچ کوئی توجہ کرو۔ کوئی ساکوں کم، ساݙے واسطے سیوریج دا تے پاݨی والا، پاݨی پیوݨ والا تے سیوریج دا انتہائی مسئلہ ہے، جو جتنی آکھوں اتنی گھٹ ہے، لیکن کرشے نا۔ میݙے نال قصائی فیملی دے تھئیم ٻیٹھن برادری دے، انہیں دوستیں وی 55، 60 فٹ the اپݨے پیس دی اپݨی مدد آپ تحت دے انہیں فٹ اچی کیتی ڳلی۔ ہݨ اساں ݙو بھرا رل کے اساں وی اپݨی اے ڳلی اچی کرݨے پئے، 55، 60 فٹ 10 مرلے دے حساب تے جیڑھا پلاٹ بݨدے، اساں اے اچی کرݨے پئے ہیں تاکہ اتھاں بارش دا پاݨی کھڑ ویندے، ٻچے آئے ڳئے، کہیں دا کوئی نمازی بندہ اتھوں گزردا پیا ہووے، کپڑے نجس تھی ونڄن، فائدہ کائنی، سارے واسطے گناہ ہے۔ ساݙے خانے سرداریں کوں تے غیرت والی ڳالھ ہے ہی کائنا۔ غیرت ناں دی شے انہاں دے نیڑے تے ٹپی وی کائنی۔ بھلا الحمدللہ ساݙے سردار ہن، آہدے ساکوں شرمندے۔ مٹھا پاݨی دی اتھاں کنیکشن بھٹہ کالونی چ ہے پیا۔ پورا اے اہل علاقہ ہی گواہ ہے ایں شے دا، ترے ترے مہینے پاݨی کہیں نے ݙتا۔ رمضان شریف جیسے نیک ݙیہاڑیں دے وچ وی پاݨی بند ہا، 15، 15 ݙیہاڑے پاݨی بند رہ ڳئے۔ واٹر سپلائی توں پاݨی بھرݨ توں واسطے سارے مجبور رہ ویندے ہاسے۔ اللہ پاک ترس کرے، بہرکیف سوچ سمجھ تے ہوسن کوئی۔ ضرور اے نہیں جو بس ہر ویلے ہی گودے دی لکڑ چلسی، ایں تے کدی تھی نہیں سڳدا۔ ہمسائے اساں ہک ٻئے دے ضرور ہیں۔ اگر میں خانے دا ہمسایہ ٻیٹھاں جو شہر اچ ہک ٻئے دے کول والے جیڑھے ہک ٻئے دے ہمسائے ہوندن، او وی ایں پبلک دے، عوام دے، رعایا دے ہمسائے وین ہک ٻئے دے۔ اگر انہیں دی اکھ اچ نگاہ دید کائنی تے ووٹر وی پچھے ݙو حصے ڈھیٹھ بݨ ویسن۔ آخر انہیں ایں پھیر تے آوݨا تھے رسوائی کول۔ ہاں، ہاں تے لتڑیندے آون، چڑھدے آون، راج کرن جو اساں انہیں دی رعایا ہے۔ ساݙے جیڑھے جائز مطالبات ہن، او منن، حق بݨدے۔ ایں بھٹے کالونی دے اتے ڈھیر سارا ہی پی ٹی I دے دور دے وچ ڈھیر سارا کم چلے، صرف چلیا ایندے وچ شہر the level تے چلے۔ او بولے والے دے ارائیں تے پتہ نہیں کیا ݙسیندن، اوہے چور تے اوہے سائیں۔ اوݙو سردار صاحبہ وݙے چانڈے ہن، سبحان اللہ، کیا بات ہے۔ فنڈ مٹی ملدا ہا، جنہیں جنہیں کوں ضرورتاں ہن، او ملدیاں رہ ڳئن۔ اساݙے اٹھ ݙاہ ڳلیاں ہن جیڑھیاں پورے مکمل طور تے آبادی دے وچ کوئی خالی پلاٹ کائنی۔ 400، 400، 500، 500 فٹ دی آبادی دے ڳلیاں ہن، جیندے وچ انہیں ڳلیاں دی سیوریج دا کوئی نظام ݙتا ہی نہیں۔ غیرت ہوونے، ویڈیو ݙیکھن، سݨن تے ولا سݨ کے ٻݙ مر ونڄن۔ انہیں کوں نہیں احساس کائنی۔ فلانے کوں پکڑ گھنوں، فلانے کوں اپݨا ہی چک چیئرمین کوں آپس کر گھنوں۔ وے اترے لوکو ولا آوݨا تے چیئرمین ہی دلے لوک ولا ساݙو آوسن۔ لیکن انہیں کوں نہیں سمجھ آندی، کیا کروں؟ اپݨی مدد تے تحت سنگت ساری تساں ݙیہدے پیو سو، میں آپ کم کرویندا کھڑاں۔ نہ اتھاں کہیں شریف آدمی the fund ہے تے نہ میکوں انہیں دی گھنݨ دی ضرورت ہے۔ اللہ مدد کرسی، اوہے پراݨیاں سلاں میں اپݨی اے جاہ جیڑھے کٹھیاں کریندا پیاں، ایہے ولا اتوں لیساں۔ مٹی دی ٹرالی چویساں، سلاں ملاں، باقی کھٹیاں تٹیاں جیڑھیاں ہوسن، اوہی ضرور گھنساں۔ جو ضرورت میکوں اتھوں میݙی فیملی گزرنی ہے۔ کہیں وݙے سردار دی، گودے دی، چیئرمین دی دھی بھیݨ کائنی گزردی، ساݙی گزردی ہن۔ انہاں کوں ایں شے دا احساس کائنی۔ مارکا سدھی ڳالھ پچھو نا، ووٹ جوں ہی کولو تھیون، جݙاں ہی تھیون، وچ چنڳے بھلے ہک لومبڑ شکلے چمچے آ ویندن۔ شکلے لومبڑ دے ہوندن، چمچے ڈھیر سارے آ ویندن۔ تھیندیاں انگلی ݙیوݨا، ݙو چار مہینے، ݙو چار ݙیہاڑے پہلے ٹی سی کر گھنݨی۔ وے اللہ دا بندہ سردار ہے، گھیو ہے، ݙاݙے پر ݙاݙے کولو ووٹر ایندے ہوں تے یہ ہے، نہ وے خان ہن، کھیر ہن، ساݙے کوں استیں دے برے ہن، ہاں نہ چھے گھنسو ساݙے استیں دے برے تھیسن۔ اے ٻیاں تیل میل لا تے چمچے ہوندن، انہیں کوں ضرور ہک ݙو ٹرالی سلیں دی ملی پئی ہوندی ہے، انہیں دے کوئی گالی نالی سولنگ وی تھئی پئی ہوندی ہے۔ اے ہے ساݙے وسبے دا حال۔ پورے ملک کوں کیا کریسوں، ساݙے اپݨے، ساݙے بھٹہ کالونی چوٹی زرین دا اے حال ہے۔ اللہ پاک ہدایت ݙیونے، اللہ پاک انہیں کوں ہدایت ݙیوے، ساݙی او سوچن، ساݙے بارے سمجھن، اساں آخر اساں تے ہائیں ہنائیں دی رعایا۔ اگر نہ سوچیسن، چپ کر تے ویسوں، اپݨے مدد آپ تحت ہی کم کریندے پئے ہیں۔ احسان نہ میں محلے والے تے لیندا پیا، نہ اتھوں میرے گھر دے پلاٹ دے سامݨے گزردے ہالے، بارش دا پاݨی کھڑ ویندا، ساݙیاں دھیریں بھیݨیں ٻچے گزردے ہن، سارے پریشان تھیندے ہن۔ بالخصوص بارشاں والے ݙیہاڑے ڈھیر سارے پریشان۔ آ جانی ݙے حال، کیویں گزردی پئی ہے؟ ٹھیک ہو؟ ہاں۔ ضروری نہیں وے بابا، ڄاݨ تھک پویں، اللہ دا صحیح کڈھ گھدی کر۔ ٹھیک ہے۔ کہیں دے پیو دا کم نہیں تیݙا، توں ڄاݨ، تیݙا کم ڄاݨے، اللہ ڄاݨے۔ اللہ بھلا کرے۔ پاݨی پی گھن۔ مبارکاں، انشاءاللہ، انشاءاللہ۔ وت کݙاہیں کہیں چنڳی ویڈیو دے نال۔ اے ہک اپݨی دل دی تکلیف ہے، تہاکوں ݙسی ہے میرا جانی۔ ݙیہدے پیو۔ اے 50، 60 فٹ the ٹکڑا اے پٹویندا پیاں، بݨویندا پیاں۔ اللہ انہیں کوں ہدایت ݙیوے۔ اللہ اساں سارے کوں ہدایت ݙیوے۔ یار اساں بس غلط ہیں۔ میں ٻئے کوں جو آکھاں، اساں ہی غلط ہیں۔ اساں ہی پچھے، بس ٹھیک ہے، ہاں یار توں آ ڳئیں تے چلو ٹھیک ہے، ورنہ اسیں ووٹ ہی کوں ݙیندے پیوں، ݙتن سے۔ میں اماں کوں چا چاتے، دھی بھیݨ کوں چاتے، ٻچیں کوں، بھڄائی کوں، سوتریں کوں، رشتہ داریں طور تے کوں چا ڈالا بھر تے ونڄ ووٹیں دا بجا منہ اچ مار تے گھر چپ کر ٻاہندوں، ٻیا کشے نہ کروں۔ پچھے ولا ملدے نہیں جی۔ گودا اڄ ہک لاہور ڳیا ودا ہا۔ گودا حالی اسمبلی اچ کجا کھاوݨ ڳیا ودے۔ اساں اتھاں مردے پیوں، ٻالیں ٻچیں سمیت چکڑیں اچ پیوں، اوݙے کیا کترام کھاوݨ ڳئے ودن۔ اے ہے اوتریں دا حال، اے ہن ساݙیاں تکلیفاں۔ وت نویں ویڈیو دے نال ملسوں۔ سارے سڄݨ اللہ خوش رکھنے، جیون پئے، وسن پئے۔